ناکو نور بخش، او۔ مرچی من تو نشتگیں جاگہ موسم وشیں۔ جی۔ مرچی تو یا شعر مرا گوش دارائیں۔ جی، شعر تو شو گوش دارے ہاں۔ او۔ بلوچی ءَ تہا شعر ءَ ما ہنچو اشکتا مردے بندی سنٹرا۔ او۔ پا شپاد و سردرا، من تو بوتوں گاڑی ءِ سربرا، ما اتکوں ججے گورا۔ او۔ جج تو جدی کا چٹھی ءَ لکھ دوئے منا۔ او۔ ججا لکھ کے دا منا چیرندا در کے وتی سنگتا چا سنٹرا۔ او۔ ما میدان پا شپادا اتکوں آگی گورا۔ من گوشی ترا چیے گوں ترا لانکو گورا؟ من گو کہ سرکار دومے خدا ءِ درورا، اگاں واتر بکن تئی سرا آ راستیں ترا بے گورا۔ آ بجن تی جان و سرا تی پریاد نو اشے گورا۔ واہ، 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 واہ۔ شی شعر تو مارا گوش دارائیں۔ ہاں، واجہ من دیت موسم جمرے۔ اے مردے روگائیں۔ اے بیا۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ وشے۔ تو نزانے دے چشمہ منا چمائیں، تو سونی نے چشمہ چما کتا۔ ملا یا حساب چاراں، بخت چاراں، چانس چاراں۔ بخت چارے۔ آؤ۔ برے بنن۔ واجہ تو من تو چار دن ترا شک ایں؟ انا، ناکو تو وتی بخت ناکو نور بخش بچارائیں۔ ہاں، واجہ بخت چار تو گوانزگ تھا، چپی ایں۔ تو نی بچار گوانزگ توکا 20 سال چک و نبی گونڈو باں۔ ہاں۔ تو را گوانزگ توکا چون زانے تی بات چپی بیتا؟ ہاں، منا ملا یہ گوشتا۔ ملا یہ گوشتا نا تی بختا پدا دوبارہ ما کاراں تی دستا دیاں۔ وشے؟ یہ گڑا بہترین کار ہے، پدا مرد سالوں کو بانور بھی۔ ہاں نا۔ ہاں، بھی بلے 500 کے میں ترا گراں۔ ہاں، دیان نہیں، وجہ مجبور انت کہ دیان نہیں کہ تیرا چیز کار پکا بھی بھی۔ منی دیکھے حساب کتاب ہے۔ منی حالاں منی گاڑی شدہ چار روچیں بارڈر ءَ گاریں، برے میں ملا حساب ءَ کشارے نا ملا۔ ہاں۔ منی زمباد گاڑی بارڈر ءَ شتہ، مرچی چار پنچ روچ نے حال و احوال ہچ نے، تو حساب ءَ کش برے چطوریں؟ بلے 500 کی من بدے شگرانہ کتاب ہے۔ 500 کی دیاں ترا۔ آؤ۔ 500 کی دیاں، برے کش حساب ءَ سک پریشان ہاں۔ تئی بہتا بیاراں گوانزگ ہاں، توکا بیار چے؟ پر جوان بھی تو واج کا درد دوں۔ بس شر، شر، شر۔ ما وامدار ہاں، سک موشم بابا۔ زمباد جلدی بھی ہے۔ بابا، مترس چرے ملایاں چی، وتی بہت و چانسا مضبوط بکن اشے۔ بس، انشاءاللہ۔ گونڈوے بیتا چانسی چہ گوانزگ تو پدم دوبارہ کاراں دیانی شے تو نی بچا بینک منیجر بی۔ ہاں، بس۔ بس، جوان ملا۔ کتاب گوشگائیں۔ او۔ کہ تئی گاڑی روگا بیتا، ٹیری درتکا کلٹی بیتا، ڈلیور زخمیں۔ او، ہاں؟ او۔ ڈرائیور زخمیں، جندی کلٹی بیتا؟ کلٹی بیتا، گاڑی برو کباڑی والایانی بدے۔ چو نہ لکھتا کہ چتو کلٹی بیتا؟ ٹیری درتکا پشتے۔ پشتے ٹیری درتکا۔ او۔ اوہ۔ مرتا نا، ڈیو سلام نہیں، اسپتال نہیں۔ آ داخل ہیں، برے حالی چی ہیں؟ برے ٹیلیفون نہیں پیدا گی۔ او۔ ہلو۔ ہاں استاد، ڈاڈے برابر ہے۔ ہاں، سلامتی تو اتکے۔ اچھا، ادا جوسکل آئینگے، ہاں؟ ہاں، شر، شر، شر۔ ملا، اے ڈرائیور انو فون آئے، گوشی من جوسکا اتکگا لائینگا، تو دروگ چیا بندے؟ کجا ڈلیور ہیں؟ ڈرائیور، منی ڈرائیور نے، کجا میں زمباد ہے۔ اچھا، شما گپا گوشدار ہے نا؟ ہاں۔ من گوشگائیں، کتاب گوشگائیں، کتاب گوشگائیں۔ گڑا کتاب گوشگائیں، برحال کتاب ترا گونے نا۔ من کتاب ذمہ دار نہ ہاں واجہ۔ نہ، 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 میں پیسے دیا بدے۔ من ندیاں، ابر من کسہ گپتا، من ملا ہاں۔ چطور ندیے پیسے دیا؟ بچا، من گوشگا نہ، کتاب گوشگا شما ای ورکن، من چہ چپی جنا، ای کلا بال کن۔ مت بند، بند۔ بدارے، بدارے، پیسے دیا کر، پیسے دیا کر۔ بدارے۔ دروگ بندے۔ ایک، ایک، ایک جنا۔ تو ناکو بگیری، بگیری۔ تو بگیری۔ تمہارا توسیں تات کہ ٹھگیا۔ اے آوڑے ملا نا۔ اے انچے ملا، ٹھگے ملا ہے نا، مردم ردیاں بیا۔ ہم یہ در رہا، 10 سال تو در گے۔ ہاں۔ تو دورو، او، من در، نہ، نہیں۔ شہر میں زر تو پاک گے۔ اے؟ منی زر 500 ہے، بیستی ہے تو من دا۔ کی تو وجہ ہمیشہ؟ کی تو ہے نا زر تو منی بو۔ ارے، من پیرے ریشہ من بھرے کاراں منا بدنام کرے تو کو بگیری مردا مدا جب ابھی بیستی آ۔ نہ، 500 ایشی۔ او، 500 ہے نا، زر ترا گون میں بیستی تو من دون 500 دے۔ سب گڑ من دز بوتے یہ ما پیرا پی دزی کنی کاکا۔ گڑا مردا تو، مردا گون بل ملا، ملا لچیا۔ گڑا برو درگے، یعنی بیستی۔ ملا دنبا بکن، ما صحیح من 10 سال تو من دلا ہمیں زر من دز جان۔ گڑا دوز منی تو نہ برو درگے ملا۔ ملا، یہ ملا، یہ مارا پیرا پیر۔ بابا نام کتا مردم سے ماما 10 سال دیکھ دا بیستی بوت۔ یہ ما شو، دزدا من کجا در گیجی پیرے مرد، منی ڈکے لوگا شتا تو کجا شو؟ نگندے تو ادا مچ کر تو، تو وری کنگا، ہاں، گو بر بچارے۔ ہاں، گو من تو یکی من بکشی تو گک بکن، ما ہمیں تستا، مرچی باندا وجہ کلیڑان گڑا، تا مردم یہ رو۔ نہ، ترا ہچ نہ کن، برو بچار۔ یہ ملا ہے نا، منا کوشارے نے تو تستے گو ملا یا۔ یہ ملا تو منا کوشارے نے گو بیستی منا چکارا کو دست جنگا۔ من دست مجتی ہنگا بہترا۔ تو من یہ حسابا دوست بوتو نو گک بوتو نو مرد دوشو گک بوتو من یہ ملا یہ نا غضب، غضبیا۔ من کجا گو دگی، من سرا تو مت بچاو تب دینی ذرے نا۔ وہ دگہ راونا بدنامی، بدنامش کو۔ ذرے دینی تو من شر وڑی کنی۔ ہم بدیستی مرد پدا نہ گو ملا، من ملا گیری کنی۔ تو من گندگو نہ بیتا یہ مرد چونی مردان بری پدا سر رائی بدی۔ ہمارا ہمیں وڑے کو۔